جیسا کہ آپ کو معلوم ہے کہ یہ چھٹی بین الاقوامی محفل حسن قرأت جو مجلس اتحاد القرآ کے زیر اہتمام منعقد کی جا رہی ہے، میں آپ تمام کا خصوصاً مولانا لطف الرحمان صاحب ممبر صوبائی اسمبلی، مولانا قاری خلیل الرحمان صاحب اور دیگر مہمان گرامیوں کا میں شکریہ ادا کرتا ہوں مجلس اتحاد القرآ کی طرف سے کہ جنہوں نے اپنا قیمتی وقت نکال کر ہمارا ساتھ دیا اور ہماری محفل کو رونق بخشی۔ اب آخری قاری مصر سے آئے ہوئے ان سے گزارش کرنے سے پہلے میں اپنے مہمان خصوصی مولانا لطف الرحمان صاحب کو دعوت خطاب دیتا ہوں کہ وہ اسٹیج پر آ کر اپنا بیان لوگوں کو بتائیں اور قرآن مجید کی فضیلت کے متعلق بھی کچھ بیان کریں۔ مولانا لطف الرحمان صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحیم۔ سب سے پہلے تو میں اس بابرکت مجلس کے تمام منتظمین کو دل کی گہرائیوں سے ان کو مبارکباد بھی پیش کرتا ہوں اور ان کا شکر گزار بھی ہوں، اور یہاں تمام حاضرین جو بیٹھے ہیں اور یہاں باہر سے آئے ہوئے مہمانوں ان کا میں دل کی گہرائیوں سے خوش آمدید بھی کہتا ہوں اور ان کا شکریہ بھی ادا کرتا ہوں کہ یہ چھٹی محفل یہاں ڈیرہ اسماعیل خان میں منعقد ہو رہی ہے اور قابل تحسین ہے منتظمین جو اس کا پورا انتظام کرتے ہیں اور مختلف شہروں میں ان کا انعقاد ہوتا ہے، جس سے میں سمجھتا ہوں کہ قرآن کی تلاوت اور اس محفل کا مقصد بنیادی یہ ہے کہ لوگوں کے دلوں میں قرآن کی محبت اور اس پہ عمل کرنے کے لیے ایک احساس اجاگر کرنا ہے۔ اور سب سے بڑی بات یہ ہے کہ جب یہاں ہم آتے ہیں تو میں سمجھتا ہوں کہ قرآن سننا اپنی جگہ پہ ایک ثواب ہے، لیکن اگر ہم اس کو سمجھنے کی بھی کوشش کریں تو یہ بہت بڑی بات ہے، اور سمجھ کر ہم اگر اپنی زندگی میں اس پر عمل کر سکیں تو یہ اس سے بھی بڑی بات ہے کہ ہماری زندگی جو ہے جو اللہ تعالیٰ نے ہمیں دی ہے تو وہ زندگی بن ہی تب سکتی ہے کہ جب ہم قرآن کو سنے بھی صحیح، سمجھے بھی صحیح اور اس پر عمل بھی کر سکیں۔ تو یہ میری چند گزارشات ہیں، میں آپ کی اور قاری صاحبان کے درمیان مخل نہیں ہونا چاہتا ہوں، میں صرف آپ لوگوں کی طرف سے ان مہمانان گرامی جو باہر سے تشریف لائے ہیں اور یہاں آپ کو خوبصورت قرآن سنا رہے ہیں، میں ان کا شکریہ ادا کرنا چاہتا تھا، اور خاص طور پہ منتظمین کا کہ جو اس مجلس کا انعقاد کرتے ہیں ہر سالانہ اور مختلف شہروں میں کرتے ہیں، وہ خراج تحسین کے مستحق ہیں کہ اس قسم کی محفل سجا دیتے ہیں اور ہم اور آپ اس سے مستفید ہوتے ہیں۔ اللہ تعالی ہمیں توفیق دے کہ ہم اس کو سمجھے بھی صحیح اور اس پہ عمل بھی کر سکیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ الحمدللہ اس محفل کے آخری قاری جن کو میں دعوت دینے والا ہوں،
ये मिस्र से ताल्लुक़ रखते हैं और अपने खूबसूरत अंदाज में कुरान मजीद आपको सुनाएंगे। आप मजलिस के अंदर थोड़ा इनको दाद दें सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह के जरिए से, ताकि ये अपने जज्बात का पूरा इजहार कर सकें। बिदून तारीख बिदून ताखीर फाल्तमिसु मिन समाहति शेख अल मुकरी अल कारी ऐमन अहमद हसन अबू अल्लाम हाफिज़हुल्लाह ताला मिन मिस्र अयाती वयुस्लिजु सुदूरना बितिलावतिहिल मुमताज़तिल मामूना फल्यतफ़द्दल मशकूरन फजज़ाहुल्लाहु खैरन वक़बिल सअयहु वज़ाअफ़ अजरहु। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. ما شاء الله ما شاء الله. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. ما شاء الله. يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. ما شاء الله ما شاء الله. الله يصطفي من الملائكة رسلا
الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ما شاء الله ما شاء الله ما شاء الله بصوت جميل ما شاء الله جميل جدا ما شاء الله اللهم بارك فيك وإلى الله ترجع الأمور وإلى الله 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 ما شاء الله يا أيها الذين آمنوا اعبدوا ربكم يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم ما شاء الله ما شاء الله يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا ما شاء الله ما شاء الله حياك الله واجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل ما شاء الله وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله ما شاء الله واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير ما شاء الله ما شاء الله وفي هذا يكون الرسول شهيدا عليكم وتكونوا
واعتصموا بالله هو مولاكم فنعم المولى بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله ما شاء الله فنعم المولى ونعم النصير بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم ما شاء الله ما شاء الله ما شاء الله نعرة التكبير ما شاء الله بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم ما شاء الله ما شاء الله هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله ما شاء الله ما شاء الله ما شاء الله أحسن أحسن ما شاء الله سبحان الله عما يشركون ما شاء الله هو الله هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق المصور ما شاء الله ما شاء الله ما شاء الله جزاك الله هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض ما شاء الله وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت ما شاء الله ما شاء الله وإذا النجوم
وإذا الوحوش حشرت وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ما شاء الله ما شاء الله ما شاء الله. جزاك الله جزاك الله. بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علم نفس ما حضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ما شاء الله ما شاء الله. ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. صدق الله العظيم. يا شيخ عود الله لنا من الله تعالى. عود الله عود الله من الله.
ربنا تقبل منا सब बैठे दुआ कर रहे हैं أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم آمين اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا آمين ونور صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضيك عنا يا رب العالمين اللهم اجعل هذا البلد بلدا آمنا مطمئنا آمين وارزق أهله الأمن والأمان وسائر بلاد المسلمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة मजलिस इत्तेहादुल कुरान की तरफ से तमाम सामीन कराम का शुक्रिया। अल्लाह आपको जज़ाए खैर अता फरमाए।